Ocean. Greetings of peace, love to everyone, to our brothers and sisters joining us in very spiritual, lovely gathering of souls. So before meditation, just some few words to give us into the flow that we go. So as everybody's speaking, we are in quarantine. So I would say that the meditation is like a spiritual quarantine as well. Because what we do when we go for quarantine, we go for quarantine because we so believe that we have gathered some kind of these bacteria, things that would make us disease, bring disease to our body. But spiritually as well, when we do meditation regularly, habitually, it's just like also time and again going inside to check what are these things that I have brought along with my action and interaction outer world that pollute or that bring disease, unpleasantness to the body. Because the reality when we are out there in the world acting and interacting with each and everyone, we can always be influenced in one way or another by what someone does, what someone thinks, what someone feels, and so on. And before we know it, we allow these things to come into our inner world, which then pollutes our inner world. But if time and again, we do the effort of checking what are these things that I have allowed in terms of thoughts, in terms of feelings and emotions that I bring with me. And definitely, if it is something unpleasant, it's going to pollute my inner world and bring the disease. So today, just like what I said last time, that it's a matter of choice of what thoughts would I plant in my mind, because my mind is so powerful, can be my best friend or my worst enemy, depending on them. So now, as we turn inward and for a while shut off our connection with the outer world, so that we can create that inner peace and harmony, which can bring power in. And in that, we don't allow all those feelings and emotions that bring sorrow to us. So follow with me, join me in this inner journey for a while, in this inner quarantine, so that we can awaken and we can put on that best, let's say, safety that we can take care of ourselves way and even. So sit comfortably and just allow your body, which may have been so busy for long, to take rest. Stillness of the body is the doorway to inner silence. As I allow this body to be still, then my focus and my attention turns inward. The next step is to focus on what goes on. Each act is the essence of silence. So now, I just go into the journey, just allowing, setting aside any goal, any dream that I have acquired. As I move on from my action, I leave them for a while where they belong, so that my mind
to allow your and public life to if one could not explain. And first powerful thought, I will plant into my is a thought of who I am. I become free. هذه العالم السكون أصبح متحررا أصبح غير محدود so light خفيفة جدا so free تحررا جدا which is the true freedom وهي عبارة عن الحرية الحقيقية and in the state of truth وفي حالة الحقيقة I see the truth أرى الحقيقة and later بعد ذلك أدرك الحقيقة But for now, لكن الآن enjoy the moment of silence. استمتع بلحظة الصمت. استمتع بلحظة الحقيقة. In this, we awaken. في هذه الحالة. Our inner potential. نحن نوقد. نتعامل بداخلنا. قوتنا الداخلية. We become masters. نصبح أسياد. We become bigger. نصبح أكبر. Stronger. أقوى. Than any kind of experience that may come. تجربة التي تأتي في طريقنا. This energy. هذه الطاقة. Of peace. طاقة السلام. Brings love. تجربة الحب. Naturally. بطريقة in this truth, this love brings more power. Thank you, and as I stay in this highest consciousness, I connect with the source. أتواصل مع المصدر. With the divine. مع الله. I stay. أبقى. With this point of light. بهذا العين غير نقطة النور. أتواصل مع الله. مع محيط الحقيقة. مع محيط السلام. مع محيط السعادة. I don't have to ask anything from the ocean. Yes, I don't have to receive. And to receive this powerful energy. And the talk of Korea. Talk of the purity. This pure energy of light. And the talk of Korea. The soul. Clarity. It melts any kind of fear, any kind of worry, because this light brings clarity. So for a while, just create an image in your mind. I, the being of light. Just receive the powerful energy of love. So powerful. قوية جدا بحيث أنه يستطيع أن يشفي. قوية جدا بحيث أننا نستطيع أن نصل للأرواح الأخرى في العالم وأستطيع أن أشعر
Enjoy this moment. Step down to the land of just being with the truth about who you are. It gives that great feeling. It gives that powerful feeling. It creates oneness within. يعني نحن نحن وحدة في داخلنا بالشمولية الوحدة وفقط أن نكون في حقيقة من نحن حتى في هذه الحالة ونحن متواصلين مع الواحد الطاقة القوية الطاهرة التي تأخذني لأن أتواصل مع الأرواح الأخرى بالحب بالحقيقة وبالمتعة هذه هي الحالة حيث أستطيع أن ألجأ وأستمتع بذلك العالم الداخلي العالم الطاهر بداخلي وأبدع أفكار طاهرة وفقط أفكار طاهرة بحيث أنه مهما حدث عندما أجلب هذه الأفكار القوية والطاقة بينما أنا أتعامل مع العالم بالخارج هذا يخلق فرق كبير يستطيع أن يجلب الوضوح يستطيع أن يجلب قوة يجلب الأمل يجلب الوحدة ويجلب ذلك العالم الجميل من السلام والنقاء والذي جميعنا نصب إليه فإذا جميعنا بهذه القوة الموحدة من النقاء والسلام والحقيقة نحيط العالم ونجلب هذه الطاقة إلى جميع الأرواح في عائلة الأرواح وبهذه المشاعر النقية والأمان الخيرة بطريقة تلقائية نجلب عالم أفضل لكل فرد والامتنان لمصدرنا الأسمى لله بحيث أنه مهما حدث تبقى تلك الطاقة تجعل منا في أمان تجعلنا متحررين من جميع هذه الصعوبات في ذلك الصمت الامتنان خذوا نفس عميق إلى الداخل وبينما تتنفسون للداخل خذوا تلك القوة قوة الحقيقة وقوة الحب
وبينما تتنفسون للخارج أشعوا الطاقة الجميلة لجميع الأرواح. أم شانتي، أنا روح مجسدة للسلام. إذن تحيات السلام، التحيات الدافئة لكل فرد مرة أخرى. إنه عجيب وفيه تحدي أيضا، إنه في هذا الوقت كل ثلاثاء مثل ما تعودنا هنا في المركز
أستطيع أن أتخيل وجوهكم هنا في الصالة القاعة جالسين هنا وتعطون ابتسامات دافئة وجميلة لكل فرد هنا. وكونك التحدي هو أنه ليس موضوع المسافة التي يجب أن نحافظ عليها، ولكن إن حتى بدون وجودكم جسديا هنا إلا أننا نستشعر وجودكم هنا، وكأن عيوننا الفيزيائية يجب أن تذهب ما وراء ما نراه فعلا بهاتين العينين. وهذا تمرين جيد جدا، بأنه بالرغم من أننا جسديا لا نراكم، أنتم هناك ونحن أيضا هنا. فإذا الموضوع، والآن هو وقت متحدثتنا اليوم، له مصدر لها موقع It's Time to Meditate. إنه الآن الوقت المناسب، إنه اليوم متحدثتنا لا نستطيع أن نسميها ضيفة، لأنها دائما في العائلة هي هنا لتساعدنا أن نمر في هذه الرحلة ونستشعر السلام الداخلي والقوة الداخلية والحماية الداخلية. الأخت أرونا لدبا، ولكن اسمحوا لي أن أقول بعض الأشياء الجميلة عن سيستر أرونا. بالتأكيد هي كانت أداة لأن تجعل مركز البحرين التأمل في المراتب الأولى، لأنها كانت هنا في عام 2001 لازالت هي موجودة، دائما هناك موجودة، ولكنها الآن في الكويت، ولكنها في تواصل معنا. وهذا هو المهم عندما نتكلم عن جمعية بحرين التأمل تطوير الذات، فإن الأخت أرونا دائما هناك، لأننا علينا أن نتذكر بدون مجهود التي هي قامت به لا يمكن أن نكون ما نحن عليه اليوم. فإذا أهلا بأختنا العزيزة، هي دائما عندما أسأل أين سيستر أرونا دائما تكون في دولة أو في أخرى، ولكن في هذه الأيام هي باقية في لندن. وهذا يعني أنها بأي طاقة تستطيع دائما تكون موجودة حيثما تستطيع وبطريقة التي تستطيعها، حتى تشارك تجربتها والحكمة والبصير التي لديها، التي لديها لأنها بدأت في وهي صغيرة في التأمل، لأن ذلك كانت تجربة قوية في الحياة، وهي غنية وتجعل الآخرين أيضا أغنياء في هذا الصدد. ألفت كثير من الكتب الملهمة الذي تنشره في الموقع لديها، وهناك 6 كتب حتى الآن، قد يكون هناك كتاب آخر قادم. وأحدث كتاب هو أنه قد الموقع It's Time to Meditate، والآخر كتاب لقد حان الوقت للعمل الداخلي. اليوم سوف الليلة سوف نسمع من حكمة وبصيرة سيستر أرونا عن موضوع القوة الداخلية والحماية الداخلية، الذي نستطيع أن نقوم به لنجلب القوة والحماية أيضا للعالم. لنرحب بأختنا العزيزة الأخت أرونا لدوا. شكرا. شكرا بك. هذه المكالمات الفيديو تجعلنا نشعر بأننا في الغرفة الثانية المجاورة. أهلا بكم جميعا، هل جميعكم في حالة جيدة في منازلكم ونظامكم اليومي؟ في الحقيقة هل كل واحد يشعر بأنه محمي؟ هذه هي النقطة. وما الذي نحتاجه حتى نشعر بأننا محميين؟ وأعتقد بك
Inner power and protection. إنه العنوان المحاضرة استشعار القوة, القوة الداخلية والحماية. القوة الداخلية والحماية الداخلية. فبالتالي القوة الداخلية والحماية. فبالتالي نعم هذا هو السؤال. هل كل واحد فيكم يشعر بأنه محمي؟ وإذا فكرت في الموضوع هناك الأمن, البوليس, الشرطي ليحمينا, وهناك الحراس ليحمون الشخص, الناس المهمين, الأغنياء وكبار الشخصيات. ويبدو بأننا نحتاج إلى قوة جسدية حتى نكون أقوياء, حتى نكون قادرين على أن نحمي. ولكن هل فكرنا بأنه قد يكون هناك نوع آخر من القوة؟ هل فكرنا بأنه قد يكون هناك, ماذا عن لو كان عندنا شيء على الأقل؟ ماذا لو كان هناك حارس على الأقل؟ الباونسر, الحراس, وذلك الشخص القوي الذي يقف ويحمي. قد نحتاج نحن أن نضع حامي هنا ونقول بأن هذه الفكرة غير محمية بأن تدخل إلى العالم الداخلي, أو أنها غير مسموحة أن تقوم بذلك. وأيضا أودكم أن تفكروا, هل هو فقط القوة الجسدية التي يمكن أن تحمينا, أو علينا أن نكون باحثين عن نوع آخر من القوة؟ أنا أعرف أحدهم في فانكوفر, وكانت هي إنسانة قصيرة من خلفية آسيوية, وكانت ممتازة في الفن المارشال. وعندما سألتها لماذا أنت مهتمة بهذا الجانب, قالت بأن هذا الجانب هو الطريقة الوحيدة التي يمكن أن أحمي بها نفسي. ولأنها قصيرة وكانت أنثى, شعرت بأنها تحتاج أن تتعلم هذا النوع من الفنون الرياضية حتى تحتاج أن تحمي نفسها. ولكن نحن كهؤلاء الذين يتأملون منذ فترة طويلة, نحن كنا نعمل على حماية الروح. نعمل كيف نبدع هذه الأورا, الهالة من النور حتى تحمينا. وسوف أتكلم عن هذا الجانب لاحقا أكثر. دعوني أبدأ بقصة, في واحدة من القصص, بأني في يوم من الأيام كان هناك قسيس, وهذا القسيس كان لديه مرض جلدي سيء ولم يحب الناس أن يقتربوا منه. وبالتالي هذا كان وقت البوذية, وبوذا قال بأنه يجب أن نعامل كل واحد بعدالة ونساعد كل واحد. وبالتالي قال للرجال الآخرين, اذهبوا واعطوه الطعام, ولكن لا تقتربوا منه لأنه لديه رائحة غير جيدة ولديه مرض جلدي. وبالتالي لم يذهب أحد بجانبه, وبوذا قال أنا الذي سوف أذهب بجانبه وأعطيه الطعام وأرى كيف حاله. بوذا ذهب بنفسه وأعطاه الطعام, أعطى ذلك الشخص الطعام, وكان الشخص الثالث ينظر الموقف. قال له بوذا, أنت شجاع جدا, لماذا أنت الذي تذهب لترى ذلك الشخص؟ فقال بوذا, لا بأس في ذلك, إنه في هذه الحالة الآن نعم لديه المرض الجلدي الآن, لأنه في ميلاده السابق كان لديه وظيفة, عمل تأنيب وتعذيب تأنيب الآخرين. وبالتالي الذي حدث بأنه شخص ذهب له في ذلك الوقت, وذلك الوقت طلب منه أن لا يعذبه وحرره هذا الشخص, وذلك الشخص الذي حرره. فإذا الشخص الذي تحرر في ذلك كان بوذا. فبالتالي الآن دور بوذا أن يساعد هذا الشخص. وبالتالي هذا هو مثال كيف أن كارمتنا الجيدة, أفعالنا الجيدة ممكن أن تحمينا.
وبالتالي تحت هذا العنوان القوة الداخلية والحماية، إنها في الحقيقة قوتنا الداخلية هي التي تحمينا. وبالتالي علي أن أبذل المجهود بأني بانتظام أخلق وأبدع أفكار قوية في داخلي. في الحقيقة كل هذا الحجر الذي يحدث، انظروا لبعض الجوانب في هذا الحجر. بالنسبة للحجر، ما الذي علينا أن نقوم به؟ ما الذي يقول لنا كل واحد؟ لكل فرد يقول لنا ابقوا في منازلكم، خليك في البيت إذا تودون أن تبقوا في أمان. فبالتالي علي أن أذهب إلى داخل هنا، إلى داخل عقلي، داخل عالمي الداخلي، إذا أود أن أبقى في سلام، في أمان. والشيء الآخر، حافظوا على المسافة الاجتماعية. ومتأكد أنكم شفتوا كثير من الفيديوهات، إن مثل طوابق قطع تكون موجودة يدفعونها وتمتد للآخرين، ولكن إذا سحبت مربع واحد من هؤلاء فإنه يفصل مسافة ولا تتواصل السلسلة. وبالتالي علي أن أحافظ على مساحة بيني أنا وما يحدث، حتى لا تكون لي ردود أفعال، حتى لا أقفز في ذلك الوضع ولا يكون عندي ردة فعل، وأستطيع أن أبقى في حالة انفصال. وبعد ذلك كملاحظ، أبقى كملاحظ، كملاحظ مستقل. فإذا تراجع، تراجع ولاحظ الموقف، وقد ووجه وقم بالعمل. فبالتالي إذا أنا لا أسمح لتلك المساحة، هناك تعبير أيضا يقال له أن بين كل فعل وردة فعل هناك مسافة، بلغة أخرى بين كل محفز واستجابة هناك مسافة، فيها في هذه المسافة والمساحة نحن نختار. في هذه اللحظة ما الذي أنا قادرة؟ فتلك واحدة من الأشياء التي ذكرتها التي سوف تساعدني في هذا في هذه الحالة هو الكارما الجيدة، الفعل الجيد. إذا أنت قمت بفعل جيد مثل الكارما الجيدة، سوف تعطيك الثقة بأنك دائما سوف تكون محمي. من هم الناس الذين يخافون؟ دعونا نتكلم عن هذا الجانب. من هم الناس الذين يشعرون بالخوف؟ هم الناس الذين يشعرون بالذنب، إن الناس اللي خايفين يصطادون، الناس اللي يودون أن يخبئون شيئا، ذلك الخوف بحده بنفسه يجلب خوف آخر ويخلق خوف آخر وأكثر. الإيجابية تجلب إيجابية أكثر. وبالتالي في مجال الأفكار، أيما يبدأ أولاً الفكرة أو الفعل؟ فإذا أولاً الفكرة تبدأ، فبالتالي في مجال الفكرة علي أن أكون واثقة بأني الآن أفكر بطريقة إيجابية وأبدأ كارما إيجابية، أفعال إيجابية، لأنه ما كان في الماضي الحاضر سوف يصبح ماضي، الحاضر سوف يصبح ماضي، والمستقبل سوف يصبح حالي. فعلي أن أخلق وأبدع أفكار كارما إيجابية وأعمال إيجابية الآن. وهناك الكثير من القصص في هذا السياق، كثير من الأفلام في هذا السياق، دائما هناك موضوع أن الذي يكسب في النهاية هو الشخص الجيد على الشخص الغير جيد، وبالتالي أنه انتصار الخير على الشر. فإذا الجيد الخير دائما محمي، حتى في ملحمة مهابارة في الهنود، في اللي هي في الثقافة الهندية، باندف الجماعة، وكان هناك الباندف وكان هناك الكورف. من الذي كسب؟ كسب الباندف، لأنهم كانوا محميين بواسطة كريشنا. وهناك الكثير من قصص في هذا السياق حتى في الغرب.
وبالتالي أول ما نحاول أن نبذل ونقدم الجيد، نعرف بأن هذه الأفعال الجيدة ستكون مظلة حماية ودرع حماية، وهذا الذي يجلب الثقة. إذا أنا نظرت إلى جنكي، لأن دائما كانت تقول أنا لم أكذب، لم أسرق أي شيء، لم أضيع أي دقيقة في وقتي. أقصد أين ممكن أن يكون لديك حياة مثل هذه الحياة؟ في هذه الحالة عندما تكون مثل هذه الحياة، لديك مثل هذه الحياة، سوف تكون مثل الإمبراطور مرتاح البال، ليس هناك شيء تخاف منه. الحقيقة أنا أتذكر مرة كنت في فانكوفر وكان لدي صديق هناك، كنت أقول لصديقي أحدهم كان يتسلق من الشباك، فهي كل ما قالته قالت له هاي أهلا، ما تعرفه هو من، ولكن قالت له أهلا. كان لابس بطلون جينز وتيشيرت وقالت له أهلا. ولحسن الحظ فالأخ قال أنا كنت لم أستطع أن أدخل بيتي، فبالتالي رأيت هذه النافذة مفتوحة فدخلت منها حتى أذهب إلى بيتي. واستجابة صديقتي هذه هي المرحلة التي نود أن نكون عليها، وهي إذا أحدهم جاء في وجهي أمامي ولا أعرف نواياه، ما هو نوع الاستجابة التي ممكن أن أبدعها لهذا الشخص؟ وهذا يعتمد كثيرا على العمل الداخلي الذي أنا قمت به. فإذا أنا قمت بالعمل المحبة والاحتضان لكل شخص مهما كان هذا الشخص، بدون حكم، بدون تفرقة، بالتالي عندما يأتي أمامي ذلك الشخص سوف لن أقفز إلى أحكامي، سوف أكون في حالة تساؤل أكثر، وسوف أقول هل أستطيع أن أساعدك؟ وهذا هو الشيء الذي نعلمه في التعامل مع الصراع، لا تقاوم، نقول لهم لا تقاوم. إذا أنا هنا وشيء جاء لي وأنا أقاومه، بالتأكيد سوف يضربني ويرجعني، ولكن إذا كان هناك شيء مقبل لي وأنا مرنة، ما الذي أقوم به في هذه الحالة؟ أنا أستخدم قوة تلك الطاقة بأن أنا أكون قادرة أن أتعامل بسهولة وبساطة وسلام داخلي، ولكن هذا يعتمد على عملنا الداخلي. مثل ما نستعمل القوة الرياضية حتى نتعامل مع الشخص عندما يأتي أمامنا، بنفس الطريقة المفروض لدي ممارسة داخلية في عقلي، بحيث أن أكون قادرة أن أقول لا بأس من يأتي أمامي، ولكن سلاحي هو الحب، سلاحي هو اللطف، سلاحي هو السلام. ولذلك نقول القوة الداخلية. ما هي القوة الداخلية؟ أن تكون قادر على أن تحمل تلك الفضائل معنا، نحمل تلك الفضائل معنا في تلك اللحظة ولطول الوقت الذي أحتاجه. في هذا الوقت الجميع في حالة حجر. في الحقيقة صديقتي تقول لي أن بعض المعالجين والكوتشز والذين يقدمون المشورة، هؤلاء مشغولين لأن الناس يعيشون في ظرف صعب وهم عايشين تحت نفس السقف 7 أيام في الأسبوع. كان لا بأس عندما أحدهم يذهب للعمل والثاني يذهب للعمل وهناك مساحة بينهم، كان لا بأس في ذلك. والآن هم 24 ساعة في وجه بعضهم البعض، نفس الأشخاص، فلا يجدون ذلك سهلا. فبالتالي إحدى نصائحي لأحدهم، فقط انظر إلى جمالهم، انظر إلى جمالهم الداخلي، لأن كيف يبدأ العراك والخلاف؟
يبدأ عندما أنظر إلى مواطن الضعف لدى الشخص الآخر وأقول أنه لا يقوم بالشيء بالطريقة الصحيحة، لم يقدم لي هذا، لم يقم بهذا الشيء، لماذا أنا أقوم بهذا الشيء؟ كل هذه التفكير السلبي يجلب مشاعر سلبية، وهذا الشعور السلبي هو الذي ليس علي أن أنشره، ولكنه سوف يظهر في ميولك، في نغمة صوتك، وهذا الذي سوف يؤثر على الشخص الآخر. الآن تخيلوا سيناريو مثل هذا. إذا كان لديك سيناريو مثل هذا، تخيل لو هذا الشخص لاحقا جاء لك بطريقة لطيفة وعذبة، كيف ممكن تكون استجابتك؟ إذا كان لديك كل هذا القمامة أو الأشياء المكتظة في عقلك، اللي هو قد يكون امتعاض والاستياء والكراهية وعدم التقبل، فإذا عندما يأتي لك ذلك الشخص ويطلب منك هل تريد شاي، حتى في هذه الحالة أنت سوف تنفجر أمامه، لأنه فتح البوابة لتفاعلك وردت فعلك. بالتالي عندما نكون في مساحتنا الجسدية، مكان الجسدي أو المادي قصدي، علينا أن نذهب إلى عالمنا الداخلي ونجلب ذلك السلام والهدوء. والممارسة الأخرى التي كنت أقوم بها لفترة من الوقت هو أن أضع النقطة. إذا شيء حدث ضع النقطة، أي شيء حدث ضع النقطة، لا تذهب تتكلم عنه وتعيده. وليس جيد هذا لي، وليس جيد للطرف الآخر، ولا للذبذبات في المنزل، لا يساعد أبدا. فإذا أود أن أشعر جانب الحماية، علي أن أبدع ذلك الشعور بالحماية. فإذا تفكيري الإيجابي، أعرف أن هذا شيء بسيط ولكن علينا أن نمارسه. تفكيري الإيجابي سوف يجعل الآخر أيضا يفكر إيجابيا، بينما أنا أفكر إيجابي بطريقة إيجابية. الإيجابية معدية، عندما أنا أكون في حال السلام تلك الذبذبات المسالمة معدية، ذلك تلك عندما أكون محبة تلك الطاقة المحبة أيضا معدية تنتشر. في تلك اللحظة علي أن لا ألوم أي أحد، لا أستطيع أن ألوم أي أحد، لأن أنا التي أبدعت حقيقتي بطريقة تفكيري، بكلماتي، مشاعري وأفعالي. وإذا هذه هي الحقيقة التي أبدعتها، كنت أتحدث مع أحدهم اليوم بالإنجليزية نقول أنت تصنع سريرك وتستلقي عليه. أنت وضعت سريرك وأنت تستلقي عليه. دعوني أقول هذا ممكن يتغير بسرعة، يتغير بسرعة. دعوني أتكلم قليلاً عن الرذائل. عندما نكون في حالة الإيغو، أنا الكاذبة، الغضب، التعلق، الغيرة، التملك، الطمع، عندما نكون في تلك الحالة السلبية، نشعر بأننا في حالة عدم أمان، لا نشعر بأننا محميين، لا نشعر بأمان. دعونا نلعب هذه الطريقة، وذلك لأن في داخل هذا، بداخلنا ذلك الشعور بأن ليس لدينا الكافي، ليس لدينا ما هو كفاية. ولأنه ليس كافي، حتى ما يأتي إلي لا أستطيع أن أقدر ذلك، وبالتالي أنا أبدا لا أكون راضية، لا أكون راضية، ولأني غير راضية هذا أيضا دائرة مفرغة. أنا غير محتاجة، علي أن أملي نفسي، حتى أملي نفسي أحتاج أكثر. هناك الطمع وأحتاج أن أمسك ما لدي، وهذا تعلق، علي أن يكون لدي إحساس بالفخر أنا، وهذا عبارة عن الإيغو، لأن الكاذبة، وهذه دائرة مفرغة.
فإذن الطمع أبدا لا يملأ في هذه الحالة. فبالتالي عندما نتحدث دعونا نتكلم عن الحماية الروحية. عندما نتكلم عن روحيا نحمي أنفسنا علينا أولا أن نبدأ بنوعية أفكارنا، لأننا ندرك بأننا كما تبذر تحصل. لا يمكن أن تبذر بذرة طماطة وتحصل على الخيار، لا يمكن أن تبذر كراهية وتحصل على الحب. وقد رأينا الكثير من الأمثلة في ذلك حتى في حياتي. اللطف يأتي. اليوم ذهبت لأصلح تليفوني، كان لطيفا لأنني ذهبت من قبل ذلك مرتين وسألت بعض الأسئلة قبل أن أخذ سؤالي، أخذ تليفوني. كنت لطيفة معه. لماذا سألني لماذا أنا لابس أبيض؟ ما الذي أقوم به في بريطانيا؟ وكان هناك هذا النوع من المحادثة، وبالتالي كان لطيف جدا. اليوم كان لطيف جدا. ودائما أقول بأن اللطف يجلب النتيجة. لطف. ذهبنا للتسوق، وتعرفون كل مكان هناك الطوابير. لم يكن لدينا العربة التي نضع فيها الأشياء، وكان لدينا بعض الأشياء في يدنا في أيدينا. وفجأة جاءت سيدة وسألتنا هل تودون هذه العربة؟ وكنا سعيدين أن نحصل على هذه العربة، هذا النوع من النوع اللي تضع فيه العملة حتى تحصل على عربة، وكنا سعداء أن حصلنا عليها. أنا أقول ذلك ليس منطلق غطرسة وغرور، ولكن إذا أنت لديك طاقة العطاء والرعاية أن تكون في حالة لطف، فالعالم فالكون سوف يكون لطيف معك وسوف يرعاك. أود أن أشارك مثال آخر أيضا. أنا كنت في تركيا، كنت لفترة أعيش في تركيا، وكان هناك الجماعة الأتراك معي، وكنا نتجول مكان الآخر، وأحدهم كان يسوق. علينا أن نأخذ سيارة، كان هناك برنامج، وكنا راجعين على الجسر، وحدث كان هناك حادث فظيع، كأن السيارة دمرت، ونحن ثلاثة في الخلف والاثنين في الأمام، لم يحصل لنا أي شيء، مشينا بدون أي حتى خدش. وهنا تذكرت تلك اللحظة، لأن أنا أتذكر تلك اللحظة، أنا أشكر كارمتي الجيدة، الكارما الإيجابية، إن أيضا الجميع معي كانوا سالمين أيضا. لماذا إن بعض الناس محميين في نفس الموقف بينما الآخرين يتوفون؟ وذلك نتيجة القيام بالجيد، الكارما الإيجابية ترجع إليك. على العموم أنا كنت أتكلم عن الحماية الروحية. فإذا الأفكار، الكلمات، الأفعال، لم نتكلم عن الكلمات. عندما أقول كلمات نابية، الطريقة الوحيدة لأوصف ذلك أن أتعامل بطريقة إيجابية. أنا أبعث لهم، لا يمكن أن أقول أنا أبعث لهم الآن أمانة خيرة، أقول لا بأس في ذلك، لا، هذا ليس كفاية. إذا أنا قلت كلمات نابية علي أن أصفيها في نفس الوقت على نفس المستوى. إذا كنت أنا غير لطيفة معهم يجب أن أعتذر وأقول أنا آسفة. إذا الكارما السلبية كانت جسدية علي أن أرد ذلك. إذا أنا دمرت شيء علي أن أصلحه، أدفع لهم فلوس حتى يصلحونه. لا يمكن أقول لا بأس، أنا لا بأس بالنسبة لي، لا. هذا لا يصفي حساب الكارما كاملا. نعم، إذا أود أن أتأكد بأن أنا محمية روحانيا، انظروا لأي شيء، صفوا كل شيء، انظروا لكل شيء على أنكم تصفون حساب الكارما. ولهذا نحتاج الكثير من التواضع. إذا كان لدينا مقاومة وغطرسة ونقول أن هذه ليست مشكلتي وهذه مشكلتك، هذا لا يساعد الموقف أبداً.
فعلا أنا أعتقد بأن هذه المرحلة التي نحن نمر بها هي مرحلة التصفية. إذا أخذتون دورة التأمل سوف تفهمون بأن نحن مع الكارما علينا أن نصفي جميع الكارما في وقت من الأوقات. فبالتالي أي شيء يحدث دعوني أقبله وأحتضنه، لا أحاربه ولا أعاركه ولا أقاومه. وبينما أنا أقبله، بينما أنتم تجلسون مع تلك الكارما، أي شخص سواء كان شخص سواء كانت خيانة أي شيء، بينما أنتم تجلسون مع تلك الكارما سوف تجعلون بأنها تحدث. عندما تشعرون بأنها تحدث لشيء آخر، لأحد آخر، سوف تشعرون بأنكم منفصلين عن هذا الجانب، أنتم ما وراء هذا الجانب، لا تتأثرون به، لا يتسبب فيه أسى وألم لكم. إذن هذا أولا، الأفكار والكلمات والأفعال إيجابية ابدأوا الآن. دائما أقول لا نتحمل أن يكون لدينا أفكار سلبية، لا نستطيع، لأن إنها موضوع ليس فقط فكرة واحدة سلبية. مثل عندما نبذر بذرة مانجو، هل نحصل على مانجو واحدة فقط؟ نحصل على المئات المانجو والآلاف منها عبر السنوات. فإذا لا نتحمل يكون لدينا فكرة سلبية واحدة. نعم، أعود مرة أخرى عندما أتكلم عن فضائل. علينا ونحتاج أن نطبق الفضائل الآن. أنا متأكدة أنكم تصغون إلى كثير من الندوات خلال متحدثين مختلفين، ولكننا في الحقيقة نحتاج أن نطبق ذلك، تلك المعرفة. وقد يكون هناك بعض القليل من الناس حولنا، ليس مثل السابق أن نذهب بالشارع ويكون في المواصلات وغيره، ولكن لا يهم، نستطيع أن نمارس بواسطة ما يسميه بأن نرسل القوة والنور للجميع. إذا كان لدي تلك القدرة أن أبعث أفكار قوية لأحدهم، وكلنا نفهم ذلك لو التواصل عن طريق الفكرة التلباتي، فأليس لديهم لما أنا أبعث هذه الأفكار القوية، ألن يستطيعون يبعثون هم أيضا أفكار قوية لي؟ فدعونا الآن نمارس. في هذه اللحظة أودكم أن تفكروا في شخص قريب منكم، ليس جسديا ولكن قريب إلى قلبكم، وأودكم أن تبعثوا لهم أمان، حب قوي وأمان خيرة. وفي هذه اللحظة، الساعة الآن 8 مساء في البحرين والكويت، و6 مساء في لندن، ولكن فقط تخيلوهم على شاشة عقلكم، وواصلوا في إرسال لهم كثير من الحب. قد تتخيلون قلوب، قد تتخيلون بأنهم بشر رائعين، تتمنون الأفضل لهم. واصلوا في إرسال هذه الأفكار. وبعد ذلك في لحظة من اللحظات، ليس الآن، في لحظة أخرى، اسألوهم: هل شعرت بالحب الذي أنا كنت أبعثه لكم؟ أراهنكم بأنهم سوف يقولون ذلك، لأن أنا قمت بهذه التجربة عدة مرات الحقيقة، وقد نجحت. والذي كنت أقوله هنا، عندما نجلس في تأمل، مثل ما يكون لديك أن تخطو خارجا عن نفسك بطريقة واعية، بأن عقلك الواعي ينظر إلى الجسم، وأنت ترش على نفسك ذلك الحب والأمان الخيرة، وفعلا سوف تشعرون بأنكم محميين. أنا شاركت هذه القصة مرة أو مرتين، وأود أشاركها مرة ثانية لأنها لها علاقة بموضوع اليوم.
كان هناك سيدة كانت تمشي في إحدى الممرات ورأت ذلك الشخص جالس هناك وتذكرت الله ذكرت النبي عيسى ذلك بالنسبة لها هو الذي تنتمي إليه في اليوم التالي كان هناك سيدة قتلت في نفس الممر في نفس الشارع الذي مرت فيه ذهبت إلى محطة الشرطة إلى مركز الشرطة وسألتهم ما الذي حدث قالوا لها أن كان هناك قاتل كان هناك عملية اغتصاب وقتل في ذلك المكان وجاءت حتى في الصحف وبالتالي قلت أنا كنت أمشي في نفس الشارع في نفس الوقت وإذا سمحت لي أود أن أتكلم مع ذلك الشخص لأنهم مسحوهم لأنهم مسكوه لأنه شافوا في الكاميرات سألت الشخص لم تراني كنت أمشي في نفس الشارع في الليلة الماضية قال لها أنا شفتك سألت لماذا لم تكون معي لماذا لم تأتي لي في تلك الحالة فقال لها أنا كنت مع أحدهم كنت مع شخص آخر قال لها أنا لم أكن مع شخص آخر قال لها كان أنا رأيت شخص بجانبك الذي شعرت به بأنه كان حماية الله ونور الله معها وهي تمر في ذلك الممر بينما الشخص الآخر كان أو السيدة الأخرى كانت تمشي لوحدها فتلك هي النقطة الأخرى أولاً الأفكار والكلمات والأفعال الإيجابية ثانياً أن نرسل الأفكار الإيجابية لنفسنا وللآخرين ولأنفسنا والجانب الثالث هو التواصل مع الله وكيف ترى الله ولكن فقط تشعرون بشعاع النور لله مثل ما يكون هناك نور موجه لكم تخيلوا هناك نور موجه لكم وذلك النور هو نور الله فقط تصوروا فقط تخيلوه حتى لأن بعض الناس يقول أنا لا أعتقد بعض الناس يقول أنا ما أعتقد فقط تخيلوا بأن هناك ذلك النور والنور الموجه يأتي مثل الهرم فتخيلوا نفسكم وأنتم جالسين تحت ذلك الهرم من النور وبأمانة أنا أشعر بذلك كثيرا وأشعر بالراحة بذلك الشعور ونور الله فعلا فعلا يحمي ومرة أخرى كانت لدي تلك التجربة وهنا أيضا عندما أمشي في كل مكان إنه ليس سيء ليس لا يوجد هناك له منع التجول الكامل ولكن نحن نحافظ على المساحة ونحن نمشي ويسمحون فقط لعدد معين من البشر في المتاجر بينما يترك الآخرون عندما تترك مجموعة يدخلوا مجموعة أخرى لا يوجد هنا خوف كما أرى هنا هناك نحن نعيش حياتنا هنا ولكن بينما أنا أخرج أقول بأنني أود أن أحمي نفسي بذلك الدرع تلك الحماية من نور الله يجب أن تأتي من القلب ليس من العقل يجب أن تأتي بإيمان ليس فقط خدمة بالشفاء يجب أن نشعر بها ونؤمن بها لأن كل موضوع إيمان واعتقاد إذا آمنت بذلك سوف يعمل ذلك الآن دعونا نتحرك إلى القوة الداخلية وبعد ذلك سوف نأخذ بعض الأسئلة أو نعمل بعض التأمل كيف أبني القوة الداخلية؟ نحن دائما نركز على الأفكار ولكن كما قلت يجب أن نطبق تلك الأفكار في حياتي لأن هناك الكثير منا قد نفكر بالقيام بشيء ولكن فقط عندما نقوم بهذه الأفعال تكون قوية فقط عندما نقوم بهذه الأشياء نطور الثقة بالنفس الكثير منا مثلا يفكر في تسلق قمة إيفرست أو السفر في العالم أو القيادة أو التخفيف من الوزن
جميعنا نحلم بقيام بمثل هذه الأشياء، ولكن حتى نقوم بهذه الأشياء لن نعرف، لن نشعر بمتعة ذلك وجمال ذلك والثقة بالنفس التي تأتي معها. فإذا القوة تأتي من القيام بالشيء، القوة تأتي من القيام بالشيء. الأفكار القوية هي فقط قوية عندما أكون قادرة على أن أضعها في التطبيق في الممارسة، ولا فإنها ليست أفكار قوية. إذا قلت نعم أود أن أخسر كيلوين مثلا أو 3 كيلوات، أقول غدا سوف أمشي 10 خطوات، 10,000 من الخطوات. إذا أنا فقط قلت هذا ليست قوة، هي قوة عندما أقول سوف أمشي وبعد ذلك أقوم بذلك وأمشي وأثبت بأننا قمت بذلك، وبالتالي تلك هي أفكار قوية. أنا أخذت الأفكار وضعتها في فعل، لأني بدون أن أقوم بهذه أنفذ هذه القوة تعتبر أفكار قوية. لذلك لا يمكن أن أكون الغد، إنه ليس الموضوع غد. نعم تستطيعون أن تخططوا للغد، ولكن عندما يأتي الغد يجب أن يكون اليوم هو يوم التطبيق. هكذا نحن نخسر الثقة، هكذا نكون ضعفاء عندما لا نقوم بما نود أن نقوم به. يجب أن يكون هناك تناغم بين الأفكار والأفعال والكلمات. إذا لم يكن هناك ذلك التناغم، أنا أشعر بالذنب داخلي، أشعر بأننا لست في حالة التحكم، بخيبة الأمل، أشعر بخيبة الأمل. ولكن من يبدع ذلك؟ أنا التي أبدع ذلك. وبالتالي خذوا خطوات صغيرة، حتى لا تفكروا بخطوات كبيرة، أشياء كبيرة. حتى الآن في هذه المكان الذي أنا ساكنة فيه، افعلوا خطوات صغيرة، مثلا غدا سوف أتأمل لنصف ساعة وأقوموا بذلك. قولوا بأنكم سوف ترسلون رسالة جميلة أو تتصلون بأحد وأقول له بأن لم أخبرك في السابق ولكن لديك هذه الصفات. أرسلوا أي شيء، أرسلوا أفكار، قوموا بشيء بكلماتكم، قوموا بشيء بأفعالكم. لأن مثل ما قلنا، عندما تقومون بالشيء تعطون هذا الفعل اللهب. الروح القوية هي التي تقوم بما تفكر فيه، تفعل ما تفكر فيه. يقولون ما قال، يفعلون ما قالوا بأنهم سيفعلونه. ولذلك نقولنا الأفكار القوية هي عبارة عن غذاء للعقل. جميعنا نعرف، كنت أنا في محاضرة، كان إريك، الشخص إريك، يتكلم عن طعام العقل. يجب أن يكون لدينا غذاء جيد للأفكار التي نمنحها لأنفسنا. وممكن أقول شيء لو سمحتوا؟ لا تشاهدوا التلفزيون. أنا سعيدة بأني ليس لدي تلفزيون، لأن التلفزيون يطعم عقولكم الكثير من الخوف والكثير من الأفكار، ولا نعرف حتى إذا كانت أخبار صحيحة. هناك الكثير من الأخبار الزائفة. نحن جميعنا نعرف الآن ما الذي علينا أن نعمله كحماية لأنفسنا، والآن فقط علينا أن نعيش. لا نحتاج معلومات أكثر عن الفيروس، فقط عيشوا وكونوا في سعادة وعززوا مناعتكم. لا نحتاج للتلفزيون لأن يقول لنا بأن هناك الكثير من الأموات، هذا حدث هنا وهذا حدث هناك. أحدهم كان يقول في الحقيقة أنهم أظهروا أخبار عن إيطاليا وأيضا عن ونفس الخبر، قالوا أن هذا حدث في نيويورك، يقولون أنه في دولة أخرى. رجاء الصندوق، ما هو التلفزيون؟ التلفزيون هو عبارة عن قولة لي
أخبرني عن رؤية، أخبرني عن رؤية، هذا معناته. أنا غير مبدع، أنا كسلان، أنت أعطيني رؤية، رؤية الحياة كيف ممكن أن تكون، وما الذي يكون لديك في التلفزيون؟ يكون هناك قنوات، وماذا لديك في القنوات؟ القنوات هي عبارة عن قناة، وبالتالي هذه القناة تدخل المعلومات إلى عقلك. وماذا لديك في كل قناة؟ عندك برمجة. فإذا التلفزيون يبرمجنا، هذا هو نية التلفزيون أن يبرمجنا، ونحن علينا أن نعيد برمجة عقلنا، علينا أن نبرمج عقلنا كما نود عقولنا أن تكون. فإذا طلبي أن لا تشاهدوا التلفزيون. أستطيع أن أواصل وأواصل، ولكن أعتقد أن الوقت على وشك النهاية. هل هناك أي فرد منكم يود أن يسأل أي سؤال؟ يرجى كتابة أسئلتكم في المحادثات. إذا تحبون ممكن أن نعمل تأمل الآن، وبعد ذلك ممكن أن ننهي ببعض الأسئلة. أفضل أن نقوم ببعض التأمل الآن حتى أنهي جانب القوة. القوة الداخلية تخلق وتبدع بواسطة إبداع الأفكار القوية في عقولنا. عندما نجلس في تأمل، هل يمكن أن تجلسون في تأمل لديكم أفكار غضب عن الآخرين أو أفكار غير جيدة عن الآخرين؟ هذا ليس تأمل، هذا نحس. علينا أن عندما نجلس في تأمل أن ننظف عقلنا وننظف قلبنا ونملأهم بالكثير من الأشياء الجيدة، ونجلس في تأمل، وذلك سوف يكون شعوركم ويعطيكم الكثير من السعادة بداخلكم. وذلك هو عبارة عن شعور الحماية، لأننا عندما نبعث الحب والأمان الخير للآخرين، المباركة التي نحصل عليها من الآخرين أيضا حماية. هذا هو الشيء، المباركة تحمينا، لذلك كل واحد يود المباركة. ولدينا في الهندو، قبل أن تبدأ بأي شيء عليك أن تحمي نفسك من عيون الشياطين، وبالتالي عليك أن تحمي نفسك. أن نحمي أنفسنا. فإذا أولا نبدأ بعقلنا، لذلك أود أن أمارس ذلك. وبعد ذلك عندما تقوم بالتأمل أكثر وأكثر، يكون جزء منك وتبدع ذلك، ليس فقط النور حولك، ولكن هنا أيضا عندما قبل أن أذهب للنوم أقول لعقل الباطن، مثل ما أنت تغلق النوافذ، أقول لعقلك الواعي أن كل شيء في حالة جيدة، والآن تستطيع أن تكون في سلام، وبذلك الحالة السلام من العقل تستطيع أن ترتاح بطريقة مريحة ولا تكون في حالة عدم سلام، حتى يكون لدي نوم عميق جيد. هل يمكن أن نجلس في تأمل الآن؟ اجلسوا في حالة بوضعية مريحة أينما أنتم. هل ممكن أن يكون هناك موسيقى؟ أنظر إلى عالمي الداخلي، إلى أفكاري، إلى مشاعري. وما الذي أراه؟
الحقيقة في هذه اللحظة؟ ما هو شعوري؟ هل أشعر بالأمان هنا في داخلي؟ ومن وماذا سوف يحميني؟ أي منقذ أنا بانتظار حتى يحميني؟ أنا منقذ نفسي. وبالتالي في هذه اللحظة أبدع بعض التوكيدات أنا دائما محمية. كرروا ذلك بكل هدوء بينكم وبين أنفسكم في عقولكم. هناك دائما نور مرشد فوقي. نور الله يمحي كل الطاقة السلبية. أنا خفيفة ومرتاحة البال. أنا خفيف ومرتاح البال. My inside is bubbling with happiness. وفي داخلي الكثير من السعادة. أنا قوية جدا ولدي الحب الكافي للثمان بلايين أرواح في العالم. أنا قوية جدا. بأن كل فكرة لي تتحول إلى فعل. أنا قوية وقادرة أن أبعث الآخرين حبي وأماني الخيرة مهما كانت المسافة بيننا. في هذا الوقت أودكم أن تجلسوا تحت مظلة نور الله وفقط اشعروا بالراحة بالأمان، وأهم شيء استشعروا حب الله.
وعندما أنتم مستعدين عودوا بوعيكم، عودوا بانتباهكم إلى هذه اللحظة، إلى هذا المكان. فقط ظلوا محافظين على ذلك السلام والهدوء الداخلي. شكرا. هناك بعض الأسئلة. كيف تحافظين على عقلك قويا مع كل هذه السلبية في الحياة العملية في العمل؟ هناك قصة بودا. إذا أحد منحك شيء ولم تأخذه، مع من يبقى هذا الشيء؟ يبقى معهم، يبقى معي الشيء الذي أنا لا يقبل من الطرف الآخر، يبقى معي. فإذا عندما تمنح شيء لا تأخذه، لديك الخيار. في الحقيقة نحن نشعر بالقوة عندما نحاول أن نقوم بشيء بذلك الشيء، ولكن القوة لا أقوم بأي شيء بذلك الشخص الشيء، لا أتأثر به أبدا. القوة لا أخذه، ولكن تكون لدي ردود أفعال وأقول حقيقة. ضع النقطة. هم يعرفون الكارما، تعرف لا تأخذون ذلك الشيء. شكرا. أحيانا عندما تكون محب ومستقبل الآخرين ومحيط بهم، ينظر إليك على أنك ضعيف، وهناك تحدي في وضع الحدود. كيف يمكن أن نحصل على التوازن؟ هذا هو السؤال الثاني. فإذا السؤال هو عن الحب والدمج. مع كل فضيلة، لا نقول نحن نوازنه مع الرذيلة، ولكن كل فضيلة يجب أن توازن مع قانون. على سبيل المثال، تستطيع أن تعطي حب، ولكن ليس من المعقول أنك تواصل أن تعطي حب. أنت تحب أولادك، ولكن ليس أنك تغرقهم بالحب وتسمح لهم بأن يقوموا بكل شيء. فإذا حبك أيضا لديه حزم، حبك أيضا معه تهذيب. فإذا هذا الذي عليك أن تقول لهم، أنا سوف أسمح لكم بالخروج، ولكن عليكم أن ترجعوا الساعة 10. فإذا حبكم كم سمحتوا له، ولكن ليس الحب أن تقول لا بأس أن تأتوا الساعة 2 و3 صباحا. عليك أن توازن حبك مع قانون. هذا ليس ضعفا. أعتقد أنك سؤالك أن عندما نواصل في الحب الناس بيتركون، بيحسونك أنك ضعيف. الحب قوة. عندما يكون لديك شيء وأنت مستعد أن تمنحه، لن أقول الناس يستغلوني. لديك الكثير أنت تمنح لتمنح وأنت تمنح. إنه عندما أنت لا تود أن تمنح وليس لديك الكفاية، تقول تستطيع أن تقولين الناس يستغلوني. مثلا لو كان عندي شجرة تفاح هنا، لدي الكثير من التفاح، إن حتى لو الجيران أخذوا منها ما عندي مانع. عندما يكون لديك وفرة من شيء وأحدهم يأخذه منك، لا يهم الموضوع، لأنك لازال لديك وفرة. فعندما تكون مليان بالحب لا يهم أبدا أن تمنح. البيئة في المكان الذي نعيش فيه فيها الكثير من الطاقة السلبية، كيف ممكن أبقى ثابتة وأنشر السلام حولي؟
أين ممكن أن تجد بيئة إيجابية؟ أليس هو الآن سلبي في كل مكان؟ موضوع ليس أنه مكان نجري إليه ونهرب إليه، ولكن علينا أن نهرب إلى داخلنا. تجربتي إذا أنا حافظ على سلامي وهدوئي في داخلي، فإذا هذا هو عبارة، هذا عبارة عن الدائرة حول الروح. فإذا أنا حافظ على نفسي، إذا حافظ نفسي ثابتة في عين العاصفة، سوف أبدأ في بعث. I'm really sorry, my computer. أنا أعتذر، كمبيوتري علق. أنا آسفة. Hung up. I'm very sorry. So I've missed all the other questions, actually. I'm so sorry. فقدت بعض الأسئلة. Just log on to the Arabic. So anyway, عرفنا الوقت انتهى. Time is up. فقط أقول لكم. Just wanted to say a proper bye. Unless somebody has something to say. Aruna, Om Shanti. Yeah. So we get overwhelming gratitude from everyone, as you can see. So it's overflowing. So really, this means a lot to us. I'm really sorry about that, but at least على الأقل تقول سيستر أورونا خلصنا الدرس. Yeah. There are some questions related to what you were saying. Actually, you know, it was coming out earlier. But anyway, really. So from all over. هناك أسئلة. هناك امتنان من جميع أنحاء العالم. لأن هناك مشاركين أيضاً في الجانب باللغة الإنجليزية، فبالتالي بالنيابة عن كل فرد من جميع، نحن جميعاً نود أن نقدر ونقدر طاقتك المحبة، وجودك الممتع دائماً. Thank you. Thank you so much. Yeah. نتمنى أن نراك جسدياً أمامنا. Thank you so much, everyone, for coming. سيستر أرونا أقول لكم شكراً جزيلاً لحضوركم جميعاً، وأيضاً سيستر فيكي أقول لكم شكراً لكم. Thank you so much. Yeah. Thank you so much. Okay. Stay safe. Yeah. مع السلامة. شكرا لكم للمشاركة، شكرا لوجودكم، وإن شاء الله نلتقي قريبا عبر الأثير. شكرا جزيلا ومع السلامة. Thank you for your inspiration. Return.
you.